السلام علیکم مائی آل فیملیز، امید کرنا کہ سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ نے حفظ و ایمان چ ہوسو۔ اج دوبارہ جناب شاپے پر ڈیوٹی لگی گئی ہے۔ چاچو ہور گئے نا پھر دوبارہ جناب لالہ موسیٰ پنجاب وچ۔ کچھ چیزاں آنیاں سن دکاناں نیاں، تے ادھر گئے اٹھی، ماڑی ڈیوٹی لائی گئے نی اتھے شاپے پر۔ تے میں تقریباً آیا ساں 8 بجے، ٹائم ہن ہونا پیا تقریباً 10۔ تے ماشاءاللہ باہر بارش وی ہلکی ہلکی سٹارٹ ہوئی گئی ہے۔ تے سردی وی بڑی ہے اتھے۔ باقی جیڑی کوئی اپڈیٹ ہوئی تساں دساں نالو نال۔ 1 منٹ میں آیا۔ تے انشاءاللہ موسم ٹھیک ہوئے تے جلد از جلد جناب اک دو دناں جیاں مکمل ڈرون کوریج کرساں اپنے گراں نی۔ تساں کی او دساں انشاءاللہ۔ نہ، مٹھی مٹھی بارش لینی ہے ابھی۔ کنیاں لینیاں ہوندیاں۔ باقی ہے شاپ ہے جی۔ جے کسے کوک شوک پینی ہے، ڈیو پینی ہے، سپرائٹ پینی ہے تو باؤ۔ اس سامنے پار آٹا چکی ہے جی۔ اتھے دانے آنو، اگے اساں آٹے چ کنورٹ کری دینے۔ باقی اے پار کوٹھی ہے جناب، باوا لال فرام رڑا، انہاں نی کوٹھی ہے اے۔ اے بوٹے تھلے جناب کھوکا چودھری ظہیر آف ماوا۔ گوشت رکھیا انہاں نے، مرغا۔ باقی او سامنے تے موٹر سائیکل کھلتے ہیں۔ اے دکان اک مڑا کھوئی نا، اس نے کوئی سلنڈر پلس ہے، گھیو، چینی پتی، سامان سارا، نال سبزی رکھی ہے۔ اس تو پرے جناب ارشد ٹیلر جناب، درزیاں نی دکان، نال پرے ویلڈنگ۔ اگے بس سٹاپ آئی جانا۔ باقی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں جی، محبوب آف موڑا ہیرا، اے انہاں نی دکان ہے۔ اے جناب گھرے نا سارا سامان، پیٹی، الماری، یہ وہ، بھانڈے، برتن شرتن، مکمل چیزاں لبھی جانیاں جناب۔ باقی یہ چھوٹیاں موٹیاں دکان تقریباً سارا ہی۔ ایک یہ سارا روم ہے، یہ باقی آلو پیاز، باقی یہ سیمنٹ سارا بیسٹ وے لینا۔ اندر گودام ہے جناب، وہ سامنے۔ باقی یہ سلنڈر، یہ پیٹرول ہے۔ فائنلی ایک بیسٹ کلپ آئی گیا جی، گڈی آئی گئی ہے پیٹرول والی۔ کیا ریٹ ہے جی؟ کون سا؟ جی؟ لاگت ہے؟ نہ، نہ، ویسے ہی۔ ریٹ کیا ہے؟ 130۔ اے گڈی ہے جی، دو دکاناں بچی تے اسیں پٹرول دے جانی ہے۔ تے کیا آخنے، تساں جیڑی ٹینکی ہے گڈی نی اپنی، اس نے کتنا پوانے ہو؟ 1900۔ 1900 لیٹر۔ 1900، تین سمیت 2100 تک آ جائے۔ 2000 ٹوٹل لیٹر ہوئی جانا۔ 100 لیٹر میں ہے نا جی بھائی، جو 138 روپے ریٹ ہے جی۔ کیڑی جگہ سے گئے سو ہن؟ ابھی چڑھوئی گیا۔ چڑھوئی؟ ٹھیک ہو گیا۔ اے پائپ جانا جناب سیدھا۔ ہو گیا، فل ہو گیا۔ ٹھیک ہے۔ ہن تساں کتنے پیسے دیاں؟ دسیا سی کون نے؟ جناب، انہاں بل بنایا، 100 لیٹر پٹرول سی تے 13,000، 13,500 بنایا نے۔ تے 10,000 میں دئی اوڑیا۔ میں باقی جلے بڑے نائک آئے تے او آپو بقایا کلیئر کری اوڑساں۔ تے آخنے ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں۔ باقی ہن جناب ساڑا ایک ہور بندہ آئی گیا، کیونکہ ٹائم ہونا جانا واپسی نا۔ ڈگری تو بعد اکثر او پہنچی نے ہونے لالے موسے تو، تے ہن وی شاید ادھا پونا گھنٹہ شاید لیٹ ہوئی جان۔ باقی جیڑی اساں کوئی سیٹنگ کرنی ہے، جیڑی چیزاں آئی رہیاں، انہاں نی سیٹنگ کرنی ہے اساں۔ ایک تے موٹر سائیکل آلے گل نہیں کرن دینے۔ جگہ شگہ بنانی ہے، جیڑے تروڑے آئی رہے نویں، تے او تساں دسنے آں جلی تے۔ اے گودام ہے جی۔ اے ہن جیڑیاں فالتو چیزاں ن خالی جیڑے پے نے، کارٹن شارٹن جیڑے خالی نے، اے سائیڈ پر ہوسن۔ باقی اس تو بعد اے جی باہر جیڑی جگہ نا، اس دیوارا جی اے وی ساڑی ہے، لیکن اے خالی پئی ہے۔ باقی اے دروازہ کھول لوڑا جی۔ اچھا، لائٹ شائٹ لگیا، بجلی گئی ہے۔ نہ پچھیا کون ہے، کتھا پہنچے؟ اے اساں ہن ویلا ہویا، روٹی کھاساں۔ او تے پھر نماشاں تو بعد پہنچاں گے، کیونکہ دیگر ہوئی گئی ہے۔ چلو کرو صفائی بلے بلے۔ تے مٹھے مٹھے لگے رہو۔ جناب، ٹائم کافی ہوئی گیا، ٹائم سمجھی نا اوور ہوئی گیا۔ جیڑا ٹائم ہے سی دکان کلوز کرنے نا، او تے تقریباً ختم ہوئی گیا۔ ہن ویٹ کرنے آں پھر انہاں نا، تکنے آں کیلا پہنچنے۔ تے جے رابطہ ہویا اگے آنے نا کوئی گھنٹہ ک لگسی جے۔ باقی اے تقریباً فل نیرا پیا۔ صرف لائٹاں ہی دسنیاں، ہور کوئی چیز نہیں دسنی۔ باقی اے ہے کہ پچھے صفائی کرنے ساں پے، جیڑی گڈی لئی اچھنی، اس نے جیڑا سامان پیا، او وی جیڑا رکھنا میں۔ ہن تساں دسنے آں۔ ماشاءاللہ جی، ہن پورا ماحول بدلائی اوڑیا جی۔ ہر ایک چیز جناب کٹھی کیتی ہے نے۔ باقی اے جیڑا ڈور ہے، تے باہر جیڑی کاغذ شاپر انہیں اگ لائی سی، اے وی ہن ختم ہوئی گئی ہے۔ تے کہہ رہے ہیں کتھے پہنچے ہاں؟ خالق آباد۔ ادھا گھنٹہ لگسی جائے۔ ہن دکان کوئی پر ہوئی ہے، پتہ لگا۔ اندروں ساری صاف کیتی ہے، باقی اے الماریاں جیڑیاں جیڑیاں خالی سن، سن لو، انہاں جناب چیزاں لائیاں۔ سرف لائی ہے ساری، چار پنج کوالٹیاں۔ تھلے صابن لائے ہیں پنج چھ، لکس ہے، لائف بوائے ہے، میکس ہے، ڈیٹول ہے، باقی دو ہور کوالٹیاں۔ باقی اے صابن، برتن وغیرہ، اپر شیمپو، ہارپک ٹوائلٹ جناب، اس تو بعد سپریم پتی، ایک ہور پتی ہے کوئی، کپ شپ، اس تو بعد سیویاں۔ آہا۔ تے تکنے ہن کیلا چھٹی ہونی ہے اساں کی۔ آئی ایس آ گئی۔ کہنے سے آئی ایس آ گئی۔ گڈی آئی گئی ہے فائنلی جناب، ٹائم کافی ہوئی گیا، گفتاں ہوئی گیاں۔ عشاء نی اذان پتہ نہیں، عشاء نی اذان ہوئی گئی ہے۔ موٹر سائیکل پرے کرو جی نبیل جی۔ اوئے آئے بند کرے چودھری اوئے، ادھر آئے پاسا کری۔ چلو جی، ہن اے نویں فٹی کوسی لانے لی تے صاحب نبیل صاحب بھی پہنچی ہے، انہاں نے پورا جلنا ہے۔ بھوک بھی بڑی لگی ہوئی ہے۔ نبیل ہوراں نا جی گوڈا درد کرنا، گڈی تکی ہے لوڈ ہوئی گئی۔ برا لیا اساں وی اجازت گھننے آں، جے لبھی گیا تے لے جاساں۔ آہو، ہن کوئی کم ہے۔ اج چوہدری صاحب ہور فیر تھوڑے جے غصہ کری گئے۔ انہاں پیزا زون چ جلو۔ میں چلو جی۔ بڑا ویٹ کیتا۔ تو ایسا ہوئی جانا، پھسی جانا بندہ اتھے۔ اتھے بیو جی۔ بندہ بھیجنا نا۔ بیو، بیو۔ حالت نہیں۔ بہرحال بیو۔ اساں وی دعوت اسلامی لیاں جناب، او تبلیغی لیاں چارجر شارجر نال چائے وے۔ بڑا سوہنا سیٹ اپ ہے اوئے۔ اک لارج پیزا، لارج سی نا جناب، ترے زنگر برگر تے نال فرائز۔ چوہدری بڑے خرچے کری رہے جیہڑے، پتہ نہیں کیا کوئی گھوڑی سوئی ہے یا کیا وجہ۔ چوہدری نے دھڑا اک کیا اپنی زباناں کچھ ہور ہی بانے ہونے آں۔ فراڈ کیتا نے جی۔ انہاں نی جناب محفل سی کلر سیداں، ضلع راولپنڈی۔ انہاں نے استاد محترم نال سی تے کلیاں کلیاں لے گئے جناب تے بائی وی نہیں نے۔ اتھے جی دینا نے ایس لنک ہے جناب لائیو اسم میں۔ تے انہاں بائی نہیں۔ تے جرمانہ بھگتنے ہیں پے۔ اے جرمانہ کیا ہے جی؟ جرمانہ تو کوئی جی، فرائز خالی۔ تے باقی سب کچھ پیک کر کھڑساں۔ پسند ہی کرنا ہے۔ سب پچھو تے صحیح، کھاسو کیا جی۔ بڑا دکھ ہویا، چکر ہے۔ آرڈر ہی تساں نا، ساڑا تھوڑا۔ میں آیا جناب، 1 منٹ دیو۔ چلو، اللہ پچھسی تساں۔ میں او دروازہ ماری گیا۔ تساں کیا بس؟ باؤ جی، ساڑا کیا اعتراض ہے؟ میں کھانا ہی نہ، وہ کھانا کھائیے شادی کو۔ شادی بھی گئے سو۔ او والا۔ تو آئی بزی سے۔ فائنلی دوستو، ہن گھر جلنے آں۔ تے اج نا ولاگ جناب اتھے ہی ختم کری اوڑنے بیلی۔ کری اوڑو جی ختم۔ اج نا ولاگ جناب اتھے ہی ختم۔ تے نیکسٹ ولاگ جی، اللہ حافظ۔